أب زقصلو 4 توارح أب مبراق دبوبن مزحتي كابيتات مأخلاين سرعون تحت سرعون زناب كهل كم زخيل أب مأخلا قلقلوت ميترولوجي تجرين أتحوابري تنتنان قد مدلونة نايت دسالين ياباد قليسهم أب إلينا جزية نايكل العفار مداوت زخنا وردات رأي عزبهم اندرتها عصبين كل تول علون إيروبون تتك عتمخانا ون حبيرهم تزقصل زلو وقتي كم كل التجراي وخلتينا خفينا نريا كم مبراق مبراقنا دو موزحتي كابيتات مأخلاي سرعون تحت سرعون زخنا نايزنا سرقت كلونا أيو تو زترفك كابتات معراب سمين معرابنا وحدات كابتات مأخلاي دما 4 حمشتني 15% لعل سرع زخنا نايزنا سرقت كليو 4% دمو سرع زخنا تحت سرع دمو 4 زخنا تحت سرع نايزنا سرقت كليو تنتدرقت يا اللي جزيه تدرقت زخنا كابتات ناي عفار مداوت زخنا كابتات كم راي عزوو اندرتا عصوم برتا خلتولعلو يوروب زين بوتي اللينو تتقعت زخنا اين زي تفلالي معخنات عالمن مزي تاساسيرو افلطو زلوم سميان اب زخرامات حزرت زناب كيغاطم كم زخيل يحبرو مهلاوم زغلصو ايته دسالن بزي دما مقرات زنام قلطيفكا موصان متن مقوت كوسخ كم زخيلنا رديوم ناي علامات توهو لولو هناصر كلو ناي وعلو تصعنوتات يولن مالت يايخوني ناي وعلو تصعنوتات لو اللينو مهلاو لابنت ناي زنا مقراص قلطيفخا كاوتو ناي سرع قلطيفخا ناي موصا مالت حصير ناي وقتي اماونت ون مقناس تناي زنا اماونت تو عامتاو زرخو زنبره ويم ورحاو زرخو نبره متن زناون ناي مقناس ازماميا موسط تحيزو ناي متن مقوتون كاوت ناي لمود ناي موسخ ازماميا ونلو بالعاتون مستو متن مقات موسخ مستو حصرت زناب مهلاون ناي وعلو صلواتات اللو حرستا تግራይ نزترديو قلطيفم زواصحون حصرت زناب زصاورن زرعت كتقم صلي ناي معقاب سرحت كسرحن ون صويعم حرستا تግራይ مستو بعال مويا بمنباب طلي ناي معقاب سرحتታት تطناخيرو كقصللو خلاي زناب خمت ناي قادم اجا تجميرو قلطيفو ناي مزرع تخلو كلو ماي عليخا بوي سريحه ويم غداغد سريحه ماي ناي مئلاي سرحتታት تطناخيرو قصللو خالي كروب سيلكشن عينت زراعه ممراጽ ማለት نتو صقم ويم حصرت ماي زصاورو ريسك زقنسو صقما زقنسو زخولو ወይ ደሞ ሾርት ሳይክል ክሮፕ ኣብ ሓጽር ግዜ ክወጽሕ ዝኽሉ ዝራእቲ መሪጹ ክዘርእ ኣለዎ